اسٽيج تي ويٺل معزز مهمان گرامي ۽ پنڊال ۾ ويٺل حر جماعت جا ۽ ٻيا اسان جا سنڌي ڀائر ۽ ٻين ٻولين وارا ڀائر، نعره لطيف ۽ نعره ولايت. ڳالهيون ته ايتريون ٿي ويون آهن جو شايد منهنجي جهولي ۾ ڪجهه بچيو ناهي. هن موقعي تي مون کي ٿر جي هڪڙي ماڻهوء جو هڪڙو قصو ياد اچي ٿو ته جڏهن ٿر ۾ قحط سالي ٿي ته ٻه ٿر جا دوست ڀائر پاڻ ۾ روانا ٿيا ته سنڌ هلي هتي ڪمائينداسين هتي کائينداسين وري جڏهن ملڪ ۾ برسات پوندي موٽينداسين. سفر هليو، ڪنهن ڀت تي ويٺا، رات ٿي وئي، ڪچهري شروع ٿي، هڪ ٻئي سان مخاطب ٿيا. هڪڙي ٻئي دوست کي چيو ته يار ڏي خبر، اڄ توکان الله سائين چوي ته جيڪو گهرڻو اٿئي سو گهر، ڇا گهرندين؟ ته ٻئي چيو ته الله تعاليٰ جيڪڏهن مون کي چوي ته اڄ جيڪو گهرڻو اٿئي سو گهر، آئون چوندس ته ٻاجهر جي ماني هجي ۽ لسي هجي، بس منهنجي لاء ڪافي آهي. ان تي هو ٻيو ٿري روئڻ لڳو. هن چيو ڀاء روئين ڇو ٿو؟ چي ڀاء جيڪو گهرڻو اٿئي تو گهري ڇڏيو، هاڻي آئون ڇا گهران؟ سو منهنجا دوستو! اسٽيج تي جيڪي دوست آيا آهن انهن گهڻو ڪجهه ڳالهايو آهي، گهڻو ڪجهه چيو آهي، آئون سمجهان ٿو ڳالهائڻ جي گنجائش گهٽ آهي، پر هن ڪراچي جي شهر ۾ آئون هن ڪراچي جي شهر ۾ هڪ ڳالهه ضرور چوندس، هي ڪراچي جو شهر ڪنهن زماني ۾ قلات رياست جو شهر هو، جنهن کي ٽالپر دور ۾. نواب ولي محمد لغاري جي سربراهي ۾ فتح ڪري ٽالپرن سنڌ جو حصو بڻايو، اڄ پاڻ ان ڪراچي جا وارث آهيون ۽ نعرا هڻي هتي پهتا آهيون، نعره ولايت. اڄ خوشي جهڙي ڳالهه آهي ته اهو نعره ولايت جيڪو سانگهڙ، جيڪو خيرپور جي ڌرتي تي، جيڪو اڇڙي ٿر جي ڌرتي تي، جيڪو ٿر ۾ اهو نعرو گونجندو هو، جيڪو نعرو جيسلمير ۾ گونجندو هو، جيڪو نعرو ايڪانير ۽ بيڪانير ۾ گونجندو هو، اڄ اهو نعرو تمام وڏي طاقت سان ۽ وڏي همت سان ۽ وڏي قوت سان وڏي جذبي سان ڪراچي ۾ به گونجي پيو. نعره ولايت.